آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله. سبحان الله سبحان الله. إن الله خبير بما تعملون. سبحان الله بارك الله. سبحان الله سبحان الله. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم. سبحان الله سبحان الله سبحان الله. أولئك هم الفاسقون. जीते रहिए, उम्र दराज हो. सुभान अल्लाह सुभान अल्लाह. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الله سبحان الله سبحان الله. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. जीते रहिए, बहुत खूब. सुभान अल्लाह सुभान अल्लाह. لرأيته خاشعا متصدعا من خشية الله الله. سبحان الله سبحان الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو